السلام عليكم ورحمة الله وبركاته، كيف حالكم؟ إن شاء الله كلكم بخير. ما دارين نطول في الدخلة دي، وما تنسوا تشتركوا في القناة، فعلوا جرس التنبيهات عشان يوصلكم جديد. عايز يعرف أي حاجة عن الصين، تابعوا حساباتي في الانستغرام والتيك توك، ترى فايتكم كثير. و let's go. علاوي اكبر business man في هانجو. ايش بك؟ لا لا، يلا يلا، صورة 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 صورة. قفل قناته اذا ما شارك. الى ايه؟ عيد عيد، ايش قلت انت؟ عيد، ايش قلت؟ عيد. حتى تحدي مقبول بنفس الوزن حقي، انا راضي. اصلا اشيل الدوري، ادفع له رسوم الدراسه كذا. ما شال الدوري يطلع على حمزه. والله يا حاج خلاص، والله نشتاق لك يا حبيب قلبي، والله انت مشتاق لك اكثر والله. والله قعدنا معاه سنه واحده بس يا جماعه. والله سنة العظيم. وحاجة. يا أخي سنة، والله ما تكفي. لكن والله العظيم، لكن عشنا في السنه دي. لكن في القلب، مهم في القلب. والله في القلب، والله القلب والله وحده العظيم بس. يا اخي. تعال يا عبود عشان نخلعك يا عبود، ده vlog. طيب عشان اوريك، انت اول، انت لازم تطلع، انت لازم تطلع. ده زول، ده اكثر زول بيحارب، اكثر زول محاربني لحد هسه، ده اكثر زول محاربني لحد هسه. انا ده المنتظرين في الصف. عليك عليك، شوف. إنه ليس تمساحا عاديا، إنه تمساح بيلوبونج كينج. Few moments later. اعيدها ثاني، ما انا ما حقفل الفيديو الا بتقولها. ها، واحد اثنين ثلاثة محيط. هناك. يلا ها. يلا، واحد اثنين ثلاثة محيط. لا لا لا، لين دحين. السؤال ده يا جماعه برضه مع فيصل، عرفنا سنه واحده بس، والله والله للاسف سنه واحده بس. بس كورونا كورونا والله ظلمتنا، اقسم بالله. سنة كأنها حرفيا 4 سنين صراحة. اي والله والله، سنه فتيناها فت، ما خلينا ولا دقيقه من بدايتها لحد نهايتها. بس هنا مش النهاية، بنلتقي بإذن لا، الله. باذن الله، ان شاء الله بنجيكم بهناك وشنو نكمل ماستر باذن الله. يا رب بإذن الله. توفيق يا اخي، لحد بعدين كمان، جايين لكم لسه ثاني. ان شاء الله نكون باينين اصلا، والله ما عارف احنا باينين ولا لا. والله طيب. لايكات لايكات. لايكات لايكات، ها. 85%. خلينا هاي يو ايدو بيتزا. يا شباب يا شباب، بالله يا شباب الدعم يا شباب، اقسم بالله الادمي ده قاعد يتعب يا شباب، شباب والله قاعد يتعب يا شباب، ادعموه يا شباب، ادوه حقه بس، ادوه حقه، اقسم بالله ويستاهل. اتفضل، تعال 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 يا ابو الفر، حكيهم انطباعك عن المكان وعن المهندس. شباب ناقصكم حاجه يا شباب؟ المهندس محمد حامد علي ياسين حامد طاهر، ناقصك حاجه؟ والله يا مانجا كمان برضه، لكن أنا جاي معاك، جاي معاك. من لا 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 لا, لا حلفت والله ما تقول ناقصك مانجا؟ ابشر، الحين تجيك مانجا. يعطيك العافيه، عندك حاجه تقدر تقولها؟ مانجا. والله اتمنى انه مهان يستمر، اهم شيء مهان الاستمرارية. اهم حاجة تستمر وراح تلقى مجهودك يعني وتعبك مستقبلا باذن الله، باذن الله نصيب نصيب الناس السلبيين. باسل صبه، باسل ابو خشم. طردوا علي حسين قبل شوي، جيت مكانه عشان اوجه تحياتي واقول الف مبروك على القناه، وان شاء الله منها الاعلى، ونبيك تفوز على خلاد، يعني ايش نافسه. ايوه، احب اوجه تحياتي لابو السي من عندك، اسامه صالح سعيد، ارجل واحد في التاريخ، تحياتي. الزول ده قاعد يكذبني، قاعد يقول لي انه دي لما تلبسها كده ساي بيكون فيها عزل، وانت كذاب. نجرب. حبيبي ايش الزحمة هذه؟ ما ايش بك؟ شباب سعرها والله مرة حلو. وربي مقارنة بالسعودية؟ السعودية مرة والله رخيصة مرة. ب 2000 ريال في السعودية، ب 2000 ريال يعتبر. 2000 دحين هنا ب 2000 سعودي. ب 2000 ريال. اقسم بالله مرة رخيصة. ومن ابل. من ابل عليها ضمان وكل شيء. wow. يا جماعة زودك قاعد يخدمني. في عزل ما في عزل؟ تعبان. اقسم بالله قاعد اقول له انا جربتها ما انا اعرف فيها عزل بدون ما اشغل شيء فيها عزل. لا ما فيها يقول لي كيف؟ والله بصراحة في عزل بجد. العزل ظابط خلاص. طلع لي وشك هنا عليك الله. خلاص يا. 你好，朋友。你好。你好，朋友。ما شاء الله الزول ده بياكل شنو اصلا؟ على طول كيف؟ نشوف ابدا. اغلبهم. الزول ده طلع طويل ما شاء الله. وهذا امه عربية. كيف؟ يا شباب يا شباب. عليك ماشيين كيف؟ والله. امسكوا يد بعض عشان لا احد يضيع. امسكوا يد بعض يا شباب عشان لا احد يضيع. هناك كمان ثاني جماعة ثاني قدام. انت مالك ناشف ليه بيجي انت؟ ها؟ اها لا والله لا صراحة والله انا داير ينشب ليه والله اقسم بالله انه مخرج والله العظيم. علم يا اخي. رجعنا للمكان اللي بدينا منه. يديك العافية، كان يوم جميل جدا. ترى لسه يومنا ما خلص، عشان لهم ثاني لسه عشان الشقة. كان في تحدي بين فريد وفيصل ابو داهم. الصيف اللي راح. شنو بالله؟ أوف، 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 أوف. عم الحق. حبيبنا. والله معلش فلاشات كمية. يا اخي ترى. يا اخي الله توصل بالسلامة يا حاج. حبيبي حبيبي YouTuber. حبيبي. كلنا معاكم كلنا معاكم. كلمة عندك كلمة للحاج. كلمة الحج طبعا والله يخلص الكلام في الحاج. اها علي صوتك. لا لا كلام سريع الحاج. سريع هاي. اقسم بالله اتمنى له توفيق. اتمنى له حياة مليئة. يا اخي كذابين يا اخي، لكنها مشكلة. مسافر؟ يا اخي كذابين كلكم يا اخي. هذا اخو مستمتع. عندك كلمة للحاج سريع. قدامه عدل. كلمة للحاج. الله يوفق العيال، يسر امرهم، سهل دربهم، نشوفهم كذا ناجحين باذن الله. لا، إن شاء الله. الأجيال الجاية. ان شاء الله باذن الله. الله يقويكم.